अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू परun mo home menu के शपेराम सबा के रौनन भी इंशाल्लाह आवाम सबा किया हुई सही था कहना जी फर्स्ट ऑफ ऑल मुझो एमएस वर्ड को लागू हु वेंडो प्लस आर वेन वर्ड एंटर जी कुम वेलाऊं दो प्रेमो वेलाऊं then we inshallah dayo is equal to r a n d bracket start 1 enter da mut sabak ta control a dalde ke liye normal hukum style la normal style la no space kacheri space pe khatam kawe dari kalo mians ke space khatam kawe no bia wo no space huwa heading 1 dalde muda heading bil kau कंप्यूटर दा मुड़ा हेडिंग दा दादा हेडिंग 1 वे ठीक शो बियाद वैम मूड सरा दा एक्सेल दा सैम हेडिंग शो द्वयम शो गना नदाल दा बुरु शो 2 वे को बियाद दरियाम मूड सरा पावर पॉइंट दा मूड दिदबो दरियाम मेरे को और दाल दा की मुड़ा टाइटल भी पोस तशई टाइटल तशा इंट्रोडक्शन to computer introduction to computer da muda title show da ogora posa heading bande rolo ठीक शो कना टाइटल पोसा ये मौजू ये निकाला मुड़ा नात शरीफ ये नात शरीफ तो पोसा निकली भी नात शरीफ ये मुड़ा चौदह खोला का जनात था कौन सबक निकली लोने सबक न पढ़ो पोसा मौजू ही पढ़ाओ को ये जो कना आगे ना पता लगे दे मौजू इंट्रोडक्शन टू कंप्यूटर दाय मौजू शो नही तो बोदा टाइटल वेर काऊं सही था कने जी दादी सब टाइटल तशा सब टाइटल फॉर एग्जांपल दा योटा का था दत्ता मुझे को सब टाइटल दी हो आगे पासे टाइटल मैं बुदा वो यू और सब शो स्टाइल बदल ठीक शो कने जी कंट्रोल जेड और दा गाशन दी दा स्टाइल नहीं दा बुक टाइटल दे बुक वाला टाइटल से भी गोरा चिकुम तो तपो तो कवला शो का सही देखा ना जी अगेन अपस तबिया कंट्रोल ए चेंज स्टाइल द स्टाइल ना दिया कुम स्टाइल वेर का लिखल होता नाम मजोर स्टाइल ला होस्ट स्टाइल ला मॉडर्न नन सब जो कुम इस्तेमाली जी सिंपल सदा दावगर दहा स्टाइल 2003-2007 ओके यदि कलर कुम कलर एडजस्टमेंट वेदा काय कलर एडजस्टमेंट कुम यो कावे दावगुरा आज कुम तो खुश है सही है कहना जी हाँ फॉन्ट कलर फॉन्ट साइज आज कुम दा स्टाइल आगा कुम यो कावे सही दा गाड़ी कली मेन सबक दलता गया दा हॉस्टल ने दा हमुश तो सीधा कड़ी वो सही दा करना कंट्रोल ए दलता मुझ कंट्रोल ए हो हेल देखिए यो टका लटाऊं फॉर एग्जांपल ज लटाऊं ऑन ओ एन लटाऊं 15-20 पिजू नदी 15-20 पिजू नदी पके के ज ऑन टका लटाऊं ऑन सुज लवाली दी यो दादा da dira grona šo da ju da anda da mo ta dira grona šo सिर्फ यो पैराग्राफ के हम मुस्तर के खुश वाले नो सवकियात ते पूरा कंप्यूटर का हम लटवे कंट्रोल ए बो वे और दल दबरोशी फाइन बो वे तशा फाइन शॉर्ट कमांड कंट्रोल एफ शॉर्ट कमांड इसे दा कंट्रोल एफ फाइन शॉर्ट कमांड कंट्रोल एफ दलता बुरुशु ओबलिको ओ एन रीडिंग हाईलाइट का ओके क्लोज दल जेमो होगा तो मोयोर वस्ताओं दुआ में रोज थी ओदल देखिए होगा सदा होगा सुमाडे रोल ठीक शो जी कंट्रोल ए
دلته هایلایټ دی کنه دا فایند کې هایلایټ نو دا وسو کې کلیر هایلایټ په ختم کې بیا بل ټکه لټاو فرام اف ار او ام فرام هایلایټ آل نو ګوره فرام رول خپل د خپل کوم ټکه ته لټاوي او په کې اویلیبل وي صحیح ده جی گو ټو چلی گئی گو ټو شارٹ کمانڈ کنٹرول پلس جی یا بل کمانڈ صدا F5 تشا F5 سم مقصد دلته مو سره پیجونه دي څو پیجونه دي دلته کې وګوره څو پیجونه دي درې پیجونه دي 1 of 3 په څو کې ته په پهلا نمبر کې درې پیجونه دي پهلا نمبر کې دې کې ځای چې یاره زه دریم نمبر ته پیج ته ځون رسوم ډایرکټ داسې چې سه دا وګورو نشوه کېدای شي تو سره 20-25 پیجونه دي نو کنټرول A بو وای کنټرول G بو وای جی گو ټو سم نمبر ته سي 3 نمبر ته سو 3 بو ولېږي اوکې نو زه کوم ته راولم 3 نمبر پیج ته ځای نه ولم 1 نمبر ته سو کنټرول A کنټرول G 1 انټر څو ته راولم فرست نمبر پیج ته راولم یا F5 څه شه F5 شر کمانډ دوا دي یو کنټرول پلس G بل F5 ٹھیک شو جی بل د موږ سره ریپلیس څه شه ریپلیس یو ټکه دا چې هغه په ځای باندې موږ بل ټکه لیکو فار ایگزامپل ON موږ لیکلی دي دا ON نه دی پوچار دا ONE پوچار دي 1 پوچار دي څه شه دا مونږ غلطي شوې دو فار ایگزامپل آن په ځای باندې 1 لیکن پوچار دي اوس یو خو نه ده چې یو ده 3 پیجونه دي 50 پیجونه دي 100 پیجونه دي نو زه به څه کوم کنټرول پلس A بو وایم او دغه شان دي کنټرول پلس H ریپلیس شارټ کمانډ کنټرول پلس H وګوره فرام رول دلته کې ځای ته چې ON تشا ON پوزي مو ته ولیکا ONE 1 هیڅ ریپلیس آل یس هیڅ نشته دا ټکی ویلې نشته اٹھائیس ټکی دی چې څو 28 ټکی دی خوښه د ټول د بدل شي زه ته چې یس ټول د بدل شي اوکې دا وګوره 1 ټول چې کوم 1 راغله بیا یو کاس راغلو سر دا خو ډېره غوټه غلطي کړې دا 1 خو نه دی دا خو آن دی او سوري مو هی کا 1 دی بیا بروشه کنټرول پلس H نو بیا بروشه ONE بو کو او دلته کې بو ON ولیکا ته شبو ولیکا ریپلیس آل 28 دی 28 والا بدلوي ڈو یو وانٹ ٹو سرچ the remainder of the document yes okay سو شوال وګوره ON کې وقفه نشته نور خو صحیح شو سپیس پکې نشته ON وګوره دلته وګوره و سپیس نشته کنټرول پلس H ته راغلو دلته کې به سپیس ورکړم ریپلیس آل 0 د هیڅ نشته دی نشته دلته کې هو 1 خو نشته موږ ته 1 خو نه دی پوچار مو ته آن پوچار دی آن چې کوم دلته کې به سپیس ورکړم ریپلیس آل دای چې 49 ټکی دی غوړې یس اوکې نو وګوره ON پکې رول سمه ده نشته جی دا دی موږ ته سبا کو نو دا چې کوم چې شي دی کنټرول فایند تیشه فایند شارټ کمانډ څه ده کنټرول پلس F بل مې ته شو وایلو go to plus G
replace مو ویل کنټرول پلس اچ یا F5 اوس 5 خو دی وی کنه پیسې راځي سره ولي ٹھیک شو نو دا موږ سبا کوم کنټرول پلس A کنټرول پلس B کنټرول شي غاټ کا کنټرول شیفت ګریټر کنټرول شیفت ګریټر ډیر غاټ شو او سره چې کوم دو دا ټکی لیشنې رنگ ور کا نو دا موږ سبا کو فایند کنټرول F گو ټو کنټرول پلس G دا سٹائل بدال کا ڈش والا ویر کا اوکے گو ٹو کنٹرول پلس G ریپلیس کنٹرول پلس H یا F5 سم مسئلہ question any doubt for any mistake for any question نو بیا چې کومو د مو سره رابطه کولی شئ السلام علیکم ورحمة الله وبرکاته